दवा सानिन गमन वनु परदिगारस क्या पता आशा नसीबत ब्याक वरी नाशा आशना यून के इस्लात हसन यात मंसू वालिया बुजुर्ग सफेद रेशवर यून मंगुन छु गनीमत जवान तला वनु परदिगार नबिल मखदूम हमजा रहनुमा मखदूम हमजा सानन गमदा दवा सानन गमदा صيحة كراجي التجا صيحة كراجي التجا أستغفر الله العظيم أستغفر الله عن ما وسيلة تستجيب عن ما وسيلة تستجيب نضلال بحضرة عمير العالمين حسرة كي خواجة روشن زمين كي خواجة روشن زمين أستغفر الله العظيم أستغفر الله العظيم كرتب منصور أي كريم كرتب منصور أي كريم أنا ماشي في سار النبي أنا ماشي في سار أنا ماشي في سار خاصي رسولي خاصي رسولي بخشم بناي بخشم قلبي بخشم بناي بخشم قلبي أستغفر أستغفر الله كرتب منظور أي كريم أستغفر منظور أي كريم أستغفر الله أستغفر الله رجو غفور رحيم رجو غفور رحيم أستغفر أستغفر الله روجي يا سفيد أنا بطرق أبو سفيد ريش ولا طلع عالم دي پروردگارس تبص روجي يا سفيد روجي يا سفيد أسيت كل رسولي أسيت كل رسولي عظمة حزن عظمة حزن أستغفر الله العظيم أستغفر الله أستغفر الله القرضين والتوب قر شباب شيء وين توب كرت क्या गसान इंसान बड़ी खुदाई कामत में गुनहगार से जमात अस्पा आज कर गुनाहों निष्पा आज कर दाजों निष्पा आज कर बीमारियों निष्पा आज कर मुश्किलातों निष्पा